سلام و درود و دراہ بات گلیں راج۔ زندگی نامیں شکریہ۔ چیش سنگتاں، قصہ چو اے وڑا انت۔ یک روچے مئے واجہ سنگت ندیم البلوشی اتکگ چہ گترا۔ گڑا ما گو بھئی ما ترا مہمانی کنیں اور ہرچی کہ مئے سنگت سوسائٹی است، ایشاں درستاں انوائٹ کنیں، یک جاگہ بیں، کسانیں بلوچی گدرنگے کنیں، یک جاگ و یک مچی کنیں۔ اور مارا کسانیں ہوشاپے است، دادن قبرستان دیم پہ دیم۔ ہر سنگتے ما پون کتا، ما بیا اش ما قبرستان ءَ۔ گڑا نعیم نامیں سنگتی واجہ ناہے آرتگ شیرگی۔ او سک وش ءَ شیرگی نا۔ گڑا واجہ گدرنگ میں جاری بو، ما نشتیں دیوان کو۔ خالد جان، بشیر جان، نثار جان، سفر جان، درستیں جان جان، غفور جان، نعیم جان، ہاں، ندیم جان، سلام جان، ولید جان، عزیز جان، او درستیں ناکو پل، یعنی ناکو یونس، زبیر پل، کئی کئی نام بگراں۔ اور اے سنگت گوشی منی ویڈیو گیشتر بگر۔ اور باقی ظہور بلوچ اور سلام پل، باقی خالد جان و بشیر جان و جا سیٹا جا سفر جان کندگا گوں و اعجاز جان۔ گڑا ما در اتکیں گدرنگ، ما ہمدا نشتیں دیوان کو، یعنی 10 چہ بگر تاں 3 بجا نعیم جان۔ باقی گڑا ما رو پل، گڑا ما درستیں سنگت پدا اتکیں گڑا منی گسا، یعنی منی لوگا۔ گڑا ما سوارگ ہمودا پر کتگا اور آسپا استقبال ہمے وڑا کو مردمانی او کپودریا۔ باقی پارٹیا بھئی ہمشیں سوارگ جت۔ شریں وڑیا مئے درستیں برات یک جاگہ بوتاں اور پدا درو ہر کوتی راہ شتاں۔ شما اوں ویلوگ چارے، ہر کجا تی خیال ءَ بدارے گوں، اللہ ءِ میارے۔ ببخشے نعیم جان وتی دکان حلوا اوں آرتگا، واجہ آئی مشہور بوتا، واجہ مرابش حلوا تمپے۔ اوہ۔